16 अगस्त 2025 सुबह के 8:30 बजे थे। मोहम्मद नज़ीर और उनकी फैमिली अपने घर में मौजूद थे। इतनी देर में एक जोरदार बिजली चमकती है। पलक झपकते ही उनका घर एक मलबे का ढेर बन जाता है और पानी में बहने लगता है। उनकी सारी फैमिली पानी में बहने लगती है। ये जैसे क़यामत सुकरा का मंजर था। एक ही लम्हे में सारी फैमिली लापता हो जाती है। लोग उनकी फैमिली की तलाश में निकल पड़ते हैं। घंटों ढूंढने के बाद कोई फैमिली मेंबर 2 और कोई फैमिली मेंबर 5 किलोमीटर दूर जाके मिलता है। आप इमेजिन करें वो लम्हा कि एक ही फैमिली के 6 अफराद मिनटों में शहीद हो जाते हैं। मोहम्मद नज़ीर अपनी फैमिली के 6 मेंबर्स को अपने हाथों से दफना देते हैं। एक और दिल दहला देने वाला वाकया बाबूसर टॉप से चिल्लास जाने वाली रोड पर हुआ। बहुत सारे सियाह बाबूसर टॉप से चिल्लास जा रहे थे। रास्ते में हल्की बारिश शुरू होती है। लोगों से ये कहा जाता है कि आप कुछ देर ठहर जाएं, बारिश तेज हो सकती है। लेकिन लोग इसको मामूली बारिश समझ के सफर कंटिन्यू रखने लगे, लेकिन ये बारिश रुकने का नाम नहीं ले रही थी। कुछ ही वक्त गुजरा कि ये बारिश एक सैलाबी रेले की फॉर्म में बदल गई। डॉक्टर मिशाल फातिमा जो कि लोधरा की रिहायशी थी और शाहिदा इस्लाम मेडिकल कॉलेज से इनका ताल्लुक था, अपने बहनोई फहद इस्लाम के साथ इसी वाक़े का शिकार हो गई। उनके एक फैमिली मेंबर का कहना है कि फहद इस्लाम ने अपने बच्चे को बचाने के लिए सैलाबी रेले में छलांग लगाई, लेकिन खुद भी बच न सके। ये अपनी तरह के 2 वाक़यात हैं, लेकिन ऐसे सैकड़ों वाक़यात हैं जो मीडिया के सामने नहीं आए। किसी की लाश 2 और किसी की 5 किलोमीटर दूर जाके मिली और कुछ लोगों का तो बिल्कुल पता खबर ही नहीं है। जी, तो हम बात कर रहे हैं हालिया सैलाबी लहरों की जो पाकिस्तान में आ रही हैं। इसकी वजूहात क्या हैं, कौन जिम्मेदार है और फ्यूचर में हम इनसे कैसे बच सकते हैं। आज की ये वीडियो में जानते हैं पाकिस्तान में क्लाइमेट चेंज की कहानी। अब देखेंगे कि पिछले कुछ सालों से पाकिस्तान में एक साल छोड़ के हर दफ़ा सैलाबी रेले ज़रूर आते हैं और हज़ारों जानों का नुकसान हर दफ़ा हमें देखने को पड़ता है। ऐसी क्या वजूहात हैं कि कुछ सालों में ये तादाद बढ़ती जा रही है। अगर इसको मोटे मोटे अल्फाज में समझें तो ये क्लाइमेट चेंज है। लेकिन ये क्लाइमेट चेंज होता क्यों है, इसके पीछे वजूहात क्या होती हैं, छोटी छोटी वजूहात को जानने की कोशिश करते हैं। जैसे अगर आप चंद साल पहले जाएं तो इतनी ज़्यादा ट्रैफिक, इतनी ज़्यादा गाड़ियां रोड पर आपको नज़र नहीं आती थी कंपैरेटिवली जितनी ट्रैफिक अब आपको पाकिस्तान की रोड्स पे नज़र आती है। जितने भी पहाड़ी इलाके हैं जहाँ पे लोग दरख्तों को काट के एज अ ईंधन इस्तेमाल करते हैं, या बहुत सारे लोग उस लकड़ी से दरवाजे या बाकी उस लकड़ी को बेचते हैं, ये एक दूसरी सबसे बड़ी वजह है पाकिस्तान में क्लाइमेट चेंज की। फॉरेस्ट को काटा जा रहा है, उनकी लकड़ी को अपने मफादात के लिए बहुत सारे लोग और बहुत सारे हमारे बिजनेसमैन इस चीज़ को इस्तेमाल करते हैं, उस लकड़ी को। पहले ज़माने में इतने ज़्यादा टूरिस्ट हमारे शिमाली इलाका जात में नहीं जाते थे, लेकिन जैसे जैसे पॉपुलेशन बढ़ रही है वैसे वैसे ज़्यादा लोग नारान कागान, गिलगित बल्तिस्तान वाली साइड पे ट्रैवल करते हैं। इस वजह से वहाँ पे जब टूरिस्ट जाते हैं तो वो अपने साथ बहुत सारा पोल्यूशन भी छोड़ आते हैं। पोल्यूशन वहाँ की एटमॉस्फेयर को ख़राब करता है और वहाँ की जो नेचुरल चीज़ें हैं, जो नेचुरल ब्यूटी है, उसको ख़राब करने के साथ साथ क्लाइमेट चेंज के अंदर भी एक इंतहाई इंपॉर्टेंट रोल इख्तियार करता है। जैसे मैं अपनी बात बताऊं तो मैं बहुत दफ़ा नारान कागान गया या गिलगित बल्तिस्तान वाली साइड पे गया, तो आप यकीन करें मुझे टूरिस्ट स्पॉट पे बच्चों के डायपर मिले और टूरिस्ट ने बहुत सारी जगहों पे प्लास्टिक की खाली बोतल्स फेंकना शुरू की हुई। इन सारी इंसानी हरकतों की वजह से ज़मीन का टेम्परेचर आहिस्ता आहिस्ता बढ़ना शुरू होता है, क्योंकि जब दरख्त काटे जाएंगे ट्रैफिक पोल्यूशन बढ़ेगी और आप प्लास्टिक को बहुत सारी जगहों पर फेंकेंगे जो कि रिसाइकल नहीं हो सकती। तो ऑब्वियसली अब जैसे जैसे ज़मीन का टेम्परेचर बढ़ता है वैसे वैसे ग्लेशियर भी पिघलते हैं। जब ग्लेशियर पिघलेंगे जो सदियों से जमे हुए हैं तो उनका पानी सैलाबी रेला इख्तियार करेगा। इसमें बहुत सारी वीडियोस में आपने देखा होगा कि एक दरिया के अंदर एक सैलाबी रेला आता है जिसके इर्द गिर्द बहुत सारे लोगों ने अपने घर, अपने होटल्स, अपने रेस्टोरेंट्स बनाए हुए हैं। अब वो सैलाबी रेला इन घरों को, इन होटल्स को और इन टूरिस्ट स्पॉट को सारों को अपने साथ बहा के ले जाता है। अब ये कौन लोग हैं जिन्होंने इनको इजाज़त दी है कि एक दरिया का रुख मोड़ के आप उस जगह पे अपना रेस्टोरेंट बना लें।
بچپن میں مجھے یاد ہے کہ ہماری ماں کہا کرتی تھی کہ آپ نے پانی اور آگ سے نہیں کھیلنا. جب آپ دریا کے رخ کے اوپر جہاں پہ پانی بہنے کا ایک نیچرل طریقہ کار ہے اس کے اوپر آپ ریسٹورنٹ بنا رہے ہیں تو آبویسلی وہ کسی نہ کسی ٹائم آپ کو نقصان ضرور پہنچائے گا. جب آپ ریسٹورنٹ بنائیں گے، ٹورسٹ اسپاٹ بنائیں گے تو لوگ بھی آئیں گے. جیسے آپ نے واقعہ دیکھا پچھلے دنوں سوات کے اندر ایک فیملی ساری کی ساری ٹورسٹ اسپاٹ جو کہ دریا کے کنارے بنا ہوا تھا، اس کے اندر منٹوں میں اس ساری فیملی کو جو ہے وہ بہا لے گیا اور کوئی ان کو بچانے بھی نہیں آیا. آج کل آپ سوشل میڈیا کے اوپر بہت زیادہ ایک ٹرم سن رہے ہوں گے، کلاؤڈ برسٹ. یعنی کلاؤڈ برسٹ کی وجہ سے، یعنی بادل پھٹنے کی وجہ سے یہ ایک دم سے جو ہے وہ بہت زیادہ بارش آئی جو کہ ان ایکسپیکٹڈ تھی، نیچرل تھی. تو اس کی وجہ سے یہ سیلاب جو ہے وہ اس میں شدت میں اضافہ ہوا. تو آئیے ہم یہ جاننے کی کوشش کرتے ہیں کہ یہ کلاؤڈ برسٹ ہوتا کیا ہے. کیا یہ کوئی بادل پھٹتا ہے؟ اور بادل پھٹتا ہے تو پھٹتا کیسے ہے؟ اگر ایک کلاؤڈ برسٹ کو سمپل الفاظ میں آپ کو بتاؤں تو یوں سمجھیں کہ 1 کلومیٹر سے لے کے 10 کلومیٹر کے احاطے کے اندر اگر چند گھنٹوں میں ہونے والی بارش چند منٹوں میں ہو جائے تو سمپل الفاظ میں اس کو کلاؤڈ برسٹ. اب یہ واقعہ پہاڑی علاقوں میں زیادہ دیکھا گیا ہے. اس کی وجہ یہ ہے جب گرم ہوا پہاڑوں سے ٹکرا کے ٹھنڈی ہوا سے مکس ہوتی ہے اور مکس ہونے کے بعد بادلوں سے ٹکراتی ہے تو یہ بادل اپنا سارا کا سارا پانی چند لمحوں کے اندر زمین پر انڈیل دیتے ہیں. اب بہت سارے لوگ یہ بھی کہیں گے کہ اگر کلاؤڈ برسٹ ہونا تھا تو پہلے لوگوں کو کیوں نہیں بتایا گیا. تو عام طور پہ ویدر کنڈیشنز کے اندر کلاؤڈ برسٹ کا اندازہ لگانا اتنا آسان نہیں ہے، کیونکہ پاکستان تو ابھی تک ایک تھرڈ ورلڈ کنٹری ہے. دنیا کے ٹاپ کنٹریز جیسے امریکہ ہے وہاں پہ بھی کلاؤڈ برسٹ ہوتا ہے تو اس کی بھی ویدر فورکاسٹ پہلے سے نہیں کی جا سکتی. تھوڑے بہت موسم کو لے کے الرٹ ضرور جاری کیے جا سکتے ہیں لیکن 100% ایکوریٹ کلاؤڈ برسٹ کی انفارمیشن دینا امپاسبل ہے آج کی ٹیکنالوجی کے اندر. اب بات کریں کہ ہمارے ملک پاکستان نے آج تک اس کلائمیٹ چینج کو روکنے کے لیے کیا اقدامات اٹھانے کی کوشش کی ہے. بدقسمتی سے ہمارے ملک کے اندر جب بھی کوئی کام ہونا شروع ہوتا ہے تو اس کو روکنے والے لوگ بہت سارے آ جاتے ہیں. کچھ لوگ اپنی سیاسی پولیٹیکل پارٹی کو بڑھانے چڑھانے کے لیے، کچھ لوگ اپنی سیاسی پولیٹیکل انٹینشنز کی وجہ سے بہت سارے اچھے کاموں کو روکنے کی کوشش کرتے ہیں. لیکن کچھ لوگ جیسے 2018 میں خان صاحب نے 10 بلین ٹری سونامی کے نام سے ایک پروجیکٹ شروع کیا اور اس میں انہوں نے کہا کہ ہم پورے ملک میں تقریباً 10 ارب درخت لگائیں گے. لیکن بدقسمتی سے تقریباً 7 سال گزرنے کے بعد بھی یہ آج تک پورا نہیں ہو سکا. ایک اور گورنمنٹ کے انیشیٹو کی بات کرتے ہیں کہ 2030 تک 60% رینیویبل انرجی کی طرف شفٹنگ کی بات کی گئی ہے اور 30% گاڑیوں کو الیکٹرک گاڑیوں میں کنورٹ کرنے کا گول رکھا ہے. یونیسیف کی ایک رپورٹ کے مطابق اگر ہم انرجی ریزیلنس کو بڑھائیں تو 2030 تک 1,75,000 اموات کو روکا جا سکتا ہے. میں یہ یقین سے کہتا ہوں کہ گورنمنٹ اس کا کوئی خاص انیشیٹو اگلے سالوں میں بھی نہیں لے گی. یہ انیشیٹو آپ نے لینا ہے یا میں نے لینا ہے. تو ہماری ذمہ داری کیا ہے؟ میں جب ایز اے ٹورسٹ کسی اسپاٹ پہ جاتا ہوں تو میری رسپانسبلٹی ہونی چاہیے کہ میں اس ٹورسٹ اسپاٹ پہ پلاسٹک بیگز، پلاسٹک کی بوٹلز نہ پھینکوں. یہ کام میں نے اپنے اوپر سے شروع کرنا ہے، یہ کام میں نے خود سے شروع کرنا ہے. اگر میں یہ سوچوں گا کہ فلاں بندے نے پھینکا ہوا ہے میں بھی پھینک دیتا ہوں کوئی فرق نہیں پڑے گا، تو بھائی اس سے فرق پڑے گا. اور اپنے پیاروں کو اس ٹائم ان ایریاز میں جانے سے روکیں جب NDMA کی طرف سے کوئی الرٹ جاری کیا ہو. یعنی اگر بارش کی پیش گوئی ہو یا کسی بھی قسم کی سیلابی ریلے کی پیش گوئی ہو تو دھیان رکھیں کہ آپ کی زندگی آپ کے پیاروں کے لیے زیادہ ضروری ہے کمپیئر ٹو کہ آپ چند لمحوں کی انجوائمنٹ کے لیے اپنی زندگی کھو دیں. اب اس کا ایک سادہ سا سلوشن ڈیم بنانا بھی ہے لیکن اس بحث میں ہم کسی اور ویڈیو میں پڑھیں گے، کیونکہ ان دا بگننگ ہم نے بتایا کہ جب بھی کوئی گورنمنٹ کوئی اچھا انیشیٹو لیتی ہے تو اس کی اپوزٹ پارٹی اس کا اچھا انیشیٹو اس کو پورا نہیں کرنے دیتی کہ کہیں یہ کوئی اچھا انیشیٹو نہ لے لے اور کل کو یہ ملک کے لیے کچھ اچھا نہ کر جائے اور ووٹ اگلی دفعہ بھی یہی لے لے تو ہمیں ووٹ کون دے گا پھر. ان سب کاموں میں سے سب سے ضروری کام ہے کہ دریاؤں کا رخ نہ موڑا جائے. اپنی کنسٹرکشن، ہوٹلز، ریسٹورنٹس دریاؤں کے اوپر نہ بنائے جائیں. پانی کا جو بہاؤ ہے وہ ابھی نہیں، آج نہیں، کل نہیں تو پرسوں ضرور آئے گا اور آپ کے ان ریسٹورنٹس کو بہا لے جائے گا. ایک رپورٹ میں پڑھ رہا تھا، اس کے اکارڈنگ میں نے دیکھا کہ سوات کے اس دریا کے اوپر ہر سال سیلاب آتا ہے
اور اس سیلاب کے اندر بہت سارے لوگوں کی پراپرٹیز، ریسٹورنٹس بہہ جاتے ہیں، لیکن پھر بھی لوگ اس کے اوپر کنسٹرکشن کرتے ہیں۔ تو کسی نے پوچھا کہ آپ دوبارہ کنسٹرکشن کیوں کرتے ہیں جب آپ کو پتہ ہے کہ پھر یہ سیلاب آئے گا، پھر یہ کنسٹرکشن آپ کی ساری بہہ جائے گی، آپ کو کروڑوں کا نقصان ہوگا، آپ پھر دوبارہ کیوں بناتے ہیں؟ تو بندے نے آگے سے سمپل الفاظ میں جواب دیا کہ بھائی یہ 3 سالوں میں کروڑوں سے زیادہ میں اس سے کما لوں گا، تو لوگ مرتے ہیں مریں، مجھے اس سے کوئی فرق نہیں پڑتا۔ میں 3 سالوں کے اندر جتنی پراپرٹی کے اوپر انویسٹ کروں گا، جتنا میں اس پراپرٹی کے اوپر انویسٹ کروں گا، اس سے کہیں زیادہ میں یہاں سے ٹورسٹ سے کما لوں گا۔ تو دوستو آپ بتائیے کہ اس کا کیا حل ہو سکتا ہے؟ ہماری ایک عام بندے کی کیا رسپانسبلٹی ہے؟ گورنمنٹ اس میں اپنا کیسے رول اختیار کر سکتی ہے؟